34-ئۆگدۈلمىش ئەلىگكە پۈتۈكچىنىڭ قانداق بولۇشى كېرەكلىكىنى ئېيتىدۇ. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ دېدى: ئەلىگ بۇ ئىشنىڭ تەھتىگە چۈشىنىپ يەتكەي. ئۆگدۈلمىش مۇراجىئەت قىلىپ دېدى: ئەي بەگ، بۇ سۆزنى كۆڭۈلدىكىدەك يېشىپ بېرەي. بەگلەرنىڭ ئۆزى قانچىلىك بىلىملەرنى بىلمىسۇن، سۆزلىرىنى يېزىش ئۈچۈن يەنىلا پۈتۈكچى كېرەك. پۈتۈكچىگە كۆڭۈلدىكى سۆزنى ئېيتىشقا توغرا كېلىدۇ. پۈتۈكچى مەيلى ئاز ياكى كۆپ بولسۇن، بۇ سۆزلەرنى مەخپىي تۇتۇشى لازىم. بۇ سىرلارنى مەخپىي تۇتقۇچى ئىشەنچلىك، دۇرۇس بولۇشى لازىم. ئىشەنچلىك بولۇش ئۈچۈن دىنى كامىل بولۇشى كېرەك. ئەگەر پۈتۈكچى سۆزنى مەخپىي تۇتمىسا، بەگنىڭ سىرى ئېچىلىدۇ، ئۆزىنى ئۆرتەيدۇ. بەگلەر سۆزلىرىنى قانچىلىك يوشۇرسىمۇ، مۇنۇ ئىككى كىشىگە ھامان سۆزلىشى كېرەك. بىرى پۈتۈكچى، بىرى ۋەزىر. بۇ ئىككى كىشى سۆز ئېچىشقا تېگىشلىكتۇر. بۇ ئىككى كىشىگە سۆز ئېچىش كېرەك. سۆز ئاچقاندا ئۇلارنىڭ نېزى-قاشلىرىنى كۆتۈرۈش كېرەك. بارچە مەخپىي سۆز شۇ ئىككى كىشىدە بولىدۇ. ئۇلار سۆزنى مەخپىي تۇتمىسا، ئۆز ئىشىنى ئۆزى بۇزغان بولىدۇ. ئۆتۆكۈن بېگى ناھايىتى ياخشى ئېيتقان. ئۇ تىلى ئارقىلىق سۆزنىڭ ياخشىسىنى ساڭا قالدۇرغان. ئەي بەگلەرنىڭ ئىشەنچى، سۆزۈڭنى ناھايىتى مەخپىي تۇت. سۆزۈڭنى مەخپىي تۇتمىساڭ، تېزلا بېشىڭ كېتىدۇ. بۇ ئاغزىڭ مىسالى ئۆڭكۈرگە ئوخشاشتۇر. سۆزۈڭ ئۇنىڭدىن چىقسا، سەھەر شامىلىدەك تېز تارايدۇ. سۆز دۇنياغا تارالسا، يىغىۋالغىلى بولمايدۇ. ئۇنى ھەممە خەلق ئاڭلايدۇ، توسۇۋالغىلى بولمايدۇ. ئېغىزدىن بەزىدە ئوت، بەزىدە سۇ چىقىدۇ. بۇلارنىڭ بىرى تۈزەيدۇ، بىرى بۇزىدۇ. كېرەكسىز سۆزۈڭ كۆيۈۋاتقان ئوتقا ئوخشايدۇ. ئۇنى ئېغىزدىن ھەرگىز چىقارما، ئۆزۈڭ كۆيىسەن. ئېغىزدىن چىققان ياخشى سۆز ئاقار سۇغا ئوخشايدۇ. ئۇ قاياققا ئاقسا، شۇ يەردىن گۈل-چېچەك ئېچىلىدۇ. ئەي مەرد ئاتالغان بىلىملىك دانا، كۆڭۈل سىرىنى ناھايىتى چىڭ ساقلا. بۇ بەيتنى ئوقۇ ۋە نېمە دەيدۇ ئاڭلا. ئەي كۆڭلۈمنىڭ توقى، كۆڭۈل سىرىڭنى يوشۇرۇن تۇت. كۆڭۈل سىرىڭنى چىڭ تۇت، ئۇنى سۆزلىمە. ئەگەر سۆزلىسەڭ، يىللار بويى پۇشايمان يەيسەن. قىزىل تىل قارا باشنىڭ يامان دۈشمىنى. بۇ يامان دۈشمەننى باغلا، ھۇزۇر ئىچىدە ياشا. پۈتۈكچى ئىدراكلىق، بىلىملىك بولۇشى كېرەك. خېتى ئۇز، سۆز ماھارىتى تېخىمۇ ياخشىراق بولۇشى كېرەك. پۈتۈكتە خەت ئۇز بولسا، كۆڭۈل ئېچىلىدۇ. ئۇنىڭغا قاراپ كىشىنىڭ ئوقۇغۇسى كېلىدۇ، كۆڭۈل ئاۋۇنىدۇ. ئەگەر خەت سۆز ماھارىتى بىلەن بىرلەشسە، بۇ خەت ۋە تىلنىڭ ياخشى ئىپادىسى بولىدۇ. ئىلىنىڭ ھېكمەتلىك پۈتۈكچىسى نېمە دەيدۇ؟ ئاڭلا. سۆز پۈتۈش قائىدىسى بەك ياخشى قائىدىدۇر. كۆپلىگەن ياخشى سۆزلەر پۈتۈكتە يېزىلىدۇ. پۈتۈلگەنلىكى ئۈچۈن سۆزلەر ئۇنتۇلمايدۇ. پۈتۈكچىلەر پۈتۈك يازمىغان بولسا ئىدى، بۇ ھېكمەت، بىلىملەرنى قانداق بىلگەن بولار ئىدىڭ؟ ئالىم ۋە دانالار پۈتۈك يېزىپ قويمىغان بولسا ئىدى، بىزگە ئۆتكەن ئىشلارنى كىممۇ ئېيتىپ بېرەلەيتتى؟ كىشىلەر ئارىسىدا يېزىق بولمىغان بولسا، ئېغىزدا سۆزلىگەنگە كىممۇ ئىشىنەتتى؟ كىشىلەر ئەلدىن ئەلگە سۆز خەۋەر ئەۋەتىدۇ. يېزىق بولمىسا، سۆزنى قانداق ئۇقتۇراتتى؟ يېزىق ناھايىتى كېرەكلىك بىر نەرسىدۇر. بەگلەر ئەل ئىشىنى يېزىق بىلەن بېجىرىدۇ. بەگلەرنىڭ ئىشىغا پايدىسى تېگىدىغان كىشى ئۈچ تۈرلۈك بولىدۇ، ئەي ھۆكۈمدار. بىرى بىلىملىك ۋە ئىدراكلىق دانالار. يەنە بىرى سۆزلىگەننى يازغۇچى، پۈتۈكچى. ئۈچىنچىسى جەسۇر، مەرد ۋە يۈرەكلىك يىگىتلەركى، دۈشمەنگە ۋە بۆرىگە بۇنداق باتۇرلار لازىم بولىدۇ. ئىدراكلىق، بىلىملىك ۋە ئەقىللىق دانالار كېڭىشىشكە پايدىلىق بولىدۇ. بۇنىڭدا سۆز يوق. ئەل ئىشىنىڭ ھەممىسىنى تۈزىگەن پۈتۈكتۇر. زېرەك كىشىلەر ئەل دارامىتىنى يېزىق بىلەن ئىگىلەپ تۇرىدۇ. مەرد باتۇرلار قىلىچ ئېلىپ ئۇنى ئىشقا سالسا، دۈشمەننىڭ بوينىنى يەنچىپ چەيلەيدۇ. بۇ ئۈچ تۈرلۈك كىشى قەيەردە جەم بولسا، كىشى تىلىكىگە ئېرىشىدۇ ۋە ھەممە ئارزۇلىرىغا يېتىدۇ. بۇلاردىن باشقا كۆپلىگەن گۇرۇھ قاتلاملارنىڭ ھەممىسى بۇ ئۈچىگە ئەگىشىپ بارغۇچى بوتىلاقتۇر. ئەگەر ئەل ئېلىنسا، قىلىچ بىلەن ئېلىنىدۇ. ئەگەر ئەل ئىدارە قىلىنسا، قەلەم بىلەن ئىدارە قىلىنىدۇ. كىشى بىلىمى ۋە ئەقلىنى ئىشلىتىپ ئەلنى تۈزەيدۇ. بۇ ئۈچ نەرسە بىلەن كىشى دۇنيانى تىنچلاندۇرىدۇ. بەگ بىلىم بىلەن ئەلنى باشلاپ، قانۇن يۈرگۈزىدۇ. بارلىق ئىشلارنى ئىدراك بىلەن ئىشلەيدۇ. قىلىچ ئەل تۇتىدۇ ھەم خەلقنى قولغا كەلتۈرىدۇ. قەلەم ئەل تۈزەيدۇ ھەم خەزىنە توپلايدۇ. قىلىچ قان تامغۇزسا، بەگ ئەل ئالىدۇ. قەلەمدىن سىياھ تامسا، ئالتۇن كېلىدۇ. مەيلى ئۆتكەن ئىشلاردا بولسۇن ياكى كەلگۈسىدە بولسۇن، بۇ دۇنيانىڭ تايانچىسى مۇشۇ ئىككى نەرسىدۇر. ئەي بەگ، بۇ ئىككى نەرسە چوڭ پەزىلەتتۇر. ئەل سورىغۇچى دانا بەگلەر بۇ يولنى تۇتۇشى كېرەك. بۇنىڭغا تەقلىدەن بۇ سۆز كەلدىكى، ئەي ياخشى كىشى، بۇنى سەن ئاڭلىغىن. كىشىنىڭ بىلىم بىلىشى بەك ياخشى پەزىلەتتۇر. ئۇ قىلىچ ئۇرالىسا، بۇ تېخىمۇ ئارتۇق خىسلەتتۇر. كۆپلىگەن ياخشى ئەللەر قىلىچ بىلەن ئېلىنىدۇ، قەلەم بىلەن تۈزۈلۈپ، تىلەك ئارزۇلىرىغا يېتىدۇ. پۈتۈكچى كۆزى توق بولۇشى، تەمەخور بولماسلىقى، سەمىمىي، سادىق، توغرا، موھتاجسىز بولۇشى كېرەك. كۆزى توق كىشى مال-دۇنياغا ھېرىسلىق قىلمايدۇ. كىشى مال-دۇنيا بىلەن ئالدىماقچى بولسا، ئالدانمايدۇ. ئادەم تەمەخور بولسا، نەپسىگە قۇل بولىدۇ. سەن ئۇنى كەچۈرگىن، ئەي تولۇن يۈزلۈكۈم. تەمەخور ھەرقانچە بەگ بولسىمۇ، ئۇ قۇلدۇر. تەمەخور دائىم كىشىلەرنىڭ ئەڭ تۆۋىنىدۇر. پۈتۈكچى ئاچكۆز بولسا، بىلىمنى بۇزىدۇ. تەمە بىلەن كىتاب يېزىپ، پۈتۈكنى بۇزىدۇ. ئالتۇن-كۈمۈش كۆرسە، ئۇنىڭغا ئالدىنىدۇ. يا ئىگىسىنىڭ بېشىنى يەيدۇ، ياكى ئۆز بېشىنى يوقىتىدۇ. سادىق خىزمەتچى بوسۇغىنى ياستۇق قىلىپ ياتىدۇ. خالىغان چاغدا دائىم ئىشىكتە تۇرىدۇ. سادىق خىزمەتچى بەگنىڭ پايدىسىنى تىلەيدۇ. تېنى، جېنى ۋە ماللىرىنى بەگكە بېغىشلايدۇ. پۈتۈكچى ئىچىملىك ئىچمەسلىكى، قىلىقلىرى پاك بولۇشى، يارىماس قىلىقلاردىن ئۆزىنى تامامەن يىراق تۇتۇشى لازىم. پۈتۈكچى مەي ئىچسە بىلىمدىن تازىدۇ. بىلىمدىن تېزىپ كەتسە خەتتىن ئازىدۇ. پۈتۈكچى ئەتىدىن كەچكىچە ئىشىكتە تۇرۇشى كېرەك. قاچان كېرەك بولسا، شۇ چاغدا تەييار بولۇشى لازىم. كىشىلەر ئىچىدىن بۇ ئىككى كىشىنى تاللاپ ئال. ئاندىن ئۇلارغا شۇ ئىككى ئىشنى تاپشۇر. بىرى خېتى ئېنىق بولغان پۈتۈكچى، يەنە بىرى مىزانلىق سۆزلەيدىغان ئەلچى. يېقىن دوستلار ياكى يىراق ياتلار ئارىسىدا خاپىلىق يۈز بەرسە، بۇلاردىن كۆرگىن. ئىش چىقسا، بۇ ئىككى كىشىدىن چىقىدۇ. ئىشنى ئوڭشىسىمۇ، بۇ ئىككى كىشى ئوڭشايدۇ. بىرى پۈتكەندە سۆز خاتا بولسا، بىرى تىل بىلەن بۇ سۆزنى تۈزەتسۇن. ئەي ئەلى، پۈتۈكچى ئەنە شۇنداق بولۇشى كېرەك. ئاندىن ئۇنىڭغا ئىشەنسە، قول بەرسە بولىدۇ. مۇشۇنداق كىشىگە ئىشەنسە بولىدۇ. كىشىلىك تىلىسەڭ، شۇلاردىن كېلىدۇ. ئەي ئەلى، مېنىڭ بىلگەنلىرىم شۇلار ئىدى. بۇنى ئەلىگكە بايان قىلدىم، ئىشىم تۈگىدى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. ئەلىگ ئېيتتى: بۇنىمۇ زېھىن بىلەن چۈشەندىم. يەنە بىر سۆزۈم بار، بۈگۈن ئۇنىڭغىمۇ جاۋاب بەر. ماڭا ئېيتقىن، خەزىنىچى قانداق بولۇشى كېرەك؟ قانداق خەزىنىچىگە بەگلەر ئىشىنىپ ماللىرىنى تاپشۇرسا بولىدۇ؟ چۈنكى ئۇ خەزىنىدىكى ئالتۇن-كۈمۈشلەرنى ساقلىشى، ئېيتىلغان ئىشلارنى باشقا ئېلىپ چىقىشى لازىم-دە.